तयारी शयारी कर किती त तयारी शयारी करण खां बाद वाईंदा पिया केॾे शहर फतेहपुर वाईंदा पिया त अॼु अॼु दूजा व्लोक चईंदा पिया अॻे ॾूता अॼु मां किते छुटी छुटी क्यू की उन रीज़न आहे थोरो कम कार मसरूफ़ पाणी शानी लाई छुटी की सभु त स्टार्ट करी ठीकु आहे त बेशह ठीकु आहे माया मोहम्मद आकिब्यूब चैनल आकिब मुंडा सटार

مکو میل تے توا شہر اگوایندیا چوک تے اوتھا کام چم کرن چھوٹے موٹے او کریس تے اس کو بات دے رہا اس محول پر نشیر کریں اس کو یہ فیلال بند دے انتظار بیٹھا وا ونے تے اس کو بات لیدا تے واہ اس کو بات شہر اگوایندیا اِتھڑی لوکیشن پر دکھاوا چاہیے چھڑی لوکیشن اے چیک کرو حضران دی پیچارے پاس لوکیشن

تے سا کافی کمیٹ کیتی پایا با چینل دا یوٹیوب چینل آئی مسئلہ حال تھیے ہے جا کو نہیں تھیا مجھ چینل دا مسئلہ حال فیلال تا حال مجھا کو نہیں تھیا تے انشاءاللہ تھی ویسی امید ہے منو تھی ویسی لو چار دیا ہے چنا نا ہے تو کونی مسئلہ اللہ خیر کرے سی باقی چینل دا امید تھے حال تھی ویسی تے نا تھی تو تا وطن مقدر تے باقی یہ ویڈیو دے چھائیں کرین دا پہ بچھوٹی یہ ویڈیو برائی میں تے ساری اچھی لگے تے سارے چینل کو سبسکرائب کرے سو چاہتے لائک لائک کارتے تے ایج آپ نے جلدائے ہو سی ضرور لیتی کرو کمنٹ کیتے کرو ٹھیک ہے کمینت ایج دسا کرو کتھو کتھو لی ویڈیو تو دے پر یک کا کمینت ایج من ضرور دسا تو باقی آنٹ کرید اپ یا تے اور ہمیں سنوے ویڈیو نا تب کے لیے لافیز